جود سبعي كلتا نجو كل موتا يولع بيتي عليكس إن ليلي لمين وا ليلي زهاوتو ملسي أو امرؤ زي نورة سلام تخاتاتلتي نايزو channel كمين يقوم كمي تقونو أنا سلام اللخو إزقابي هاري مسكن عزيز اللخو مغو سلام تعنا رهوا قصانة يمن لكم مالتيو حدشتي نزا channel انكو بسلام وتأخوم اناولكو كمون سبسكرايب ناغوركم بيتساو كنو بيتساو سخونكم مغون شار لايك ناغوركم كم قدمكم ناتاتكم متوعي فليني كلكم يفتي مالتيو اشم باركيس كورات تخاتاتلتي إذا فيديو دمو بلايك جمروا لما عنتي بعالة شندايو نادنا قدست دنجل مريم عرقت مالتيو إنا كورات تخاتاتلتي انكو عوصحكم لخلخن أملا عالم زلخن دك أنستي أحواتي دمو انكو عن بعالة شندا بسلام أبصحكن ناي سلام ناي فقري ناي حادنت أو دعمت يقبر لنا مالتي وخوراتي حواتي كاوخ عني أبسدت زلنا دمو نعمتا خمزي لهاجرنا لمرقات بغيعنا أو هاجرنا بسلام كنحلفو يقبر لنا نعمت سوات دمو يبلنا سلازي أبسدت نزلخن كعني أجوخن أي تستماسلا هزي تسديتنا أبسراح خوينا أو دعمت وزينا زيت غننا زيت خدنا لحلفنا يو بزحاتنا موي إنا أيتستماسلا خوانا زقددو بزح اللو فقادو سهاراتات زكاراتات أحواتنا كم أوناي فقادو سرقياتات أو قدناتات زبل عزيز تسئينومون خوانا زقددو بزحات اللومو نعاتهم ريخن تسنعنا أجوخن كولاكن يفتي لعمتها أو هاقرنا كنحلفو إنا إنا نعمت سواتي ولنا انقوع دقيمة انقوع صحكن إنا نايلوم معنتي حزركم زغروكم مدب دمو كمتو أتوي كسمعو جوز صنحكم كم تلمود بقداي زم حواتنا ليلن عليك سنية مزيك من يوكم مالتي ولو معنتي زتفتر نقري يحزلكم قريبا يوكم أي كشام جرشا حاوركم ني صنحيهم عليكس ببيتي تسفى قريصو نليلي خيديو لمن ومالتيو ليلي دمو زي تصبويو ملسيا هواتو سواي كلتا نجو كبل موتا كم زبهال عبيتي امينو نليلي قديفونا بيت خيدنيرو حجي دمو بيتي كاواي رحاق انا مساخا خون اي كالينيه اوز ساعات زي مسولتو عليكس دمو تسفى سينو نابليليو توماليسو لمن ومالتيو جن كعاني او امرو زي نورن زي حاسوان ملسيا حواتو اللي دمو بتعميو السنبيدو اللي بنصار دمو بتعميا التحاقويسا مالتي خورات تخاتاتلتي مخنياتو اللي عنتو ونجراتوني رأيا كتعسك ايو او اقري تدفي اخا دحار كتلمنني اخا او زيت وصوت عساون كيتاتي دحار كيت الناسا حق قدف الى خندق زي لمناتوني رأيا كسام عاقين اي كالن اللي بيقوز او دروتو كم زبها حزقن لابزي وصوت عسايو اتي زلو عليكس مالتيو بوغن بيتون انت خونه كاب عليكس كرحقا زخاله مستر تفليطلو انا كورات تخاتاتلتي تايو ناي بيتي كرحقا زخاله بمقصال دمو ليلخن عليكس انتاي لايا ملسي هواتو زبل دمو بزرزر حزالكم قريبه سلازلخو بتعجستي حاويركمني اصنحيكم عليكس نليلي كلمنا زخ على مخنيات جناي نمستوا زأكل كاز حلفة نشتي كان رئينا مالتيو از حلفة عليكس موزيو تمالي زد على خو مدبن بيتي كتمت اي كالتن بتعمونية تشاعلة سلك خاني دويل الله كتلعلني اي كالتن انا زخلو تتبابيغت خدادين بروغرام دمو ازاقاجية انا تصبخوا ساقن كتمت اي كالتن اتي بروغرام توبالاش يلو بزح مسوات ونيا خفيللو انت خناجن وانا نجرنا يا هواتيو زقد سني حزية رخيوية بسلكي السلامو دويلة تسويعيان يخو انتاي كم زخوانت مخنياتا انتاي كم زترفا دمو خطية ايلو مالتيو بزيك عني بزحات سوات كم تحقوسو نايي تلاتي كم تدسوتو دمو اي طارات ارنية جنك عني منم كجبر اي كالنية بتشاقن وانا نجر نايسو هواتيو زقدمو ما بيتي زخوانتو كطيعا يلو اللي بيتي تسوي عوانيرو مالتيو بدحرزيك عني بيت مزيا انت اخو خينكي السلام ديخي تايو تفاطيرو كبليو حاتيتوا انت خونت بيتون سلتي زترفكو بطعمي يكرتا جنك عني
ከቢድ ነገር እዩ ገጢሙኒ እዚ ደሞ ክትርድኦ ዘለካ ንዓኻ ሓሊየ ተሪፈ እያኢላቶ ማለት እዩ። ኣሌክስ እውን እሺ እንታይ እዩ ዝገጠመኪ ንገርኒ እኳ ተበላ ግን ከዓኒ ቤቲ እዚ ንድሕንነትካ ክነግረካ ኣይክእልን እየ ካብኡ ከዓኒ ካብ ሕዚ ደሞ ኣነ ንስኻ ንክንራኸብ ኣይንክእልና ምክንያቱ ንዓኻ ዝፍትን እዩ ንዓኻ እውን ኣብ ሓደጋ ዘውድቕ ስለ ዝኾነ ኣነ ንስኻን ኣይንራኸብን ኢና እያኢላቶ ማለት እዩ። ኣሌክስ እውን እንተኾነ ንምንታይ ኣሚነኪ ትጠልምኒ እስኺ ጠላሚኺ ምክንያቱ ብዙሕ ወፃእታት ከፊለ ብዙሕ መስዋእቲ ዝኻፈልኩሉ ፕሮግራም እዩ ነይሩ እንተኾነ ንስኺ ደስ ዘይበለኪ እንትሕር ደኣ ኮይኑ ግን ኣነ ደስ ኣይብለንን ኢልክ እውን ክትነግርኒ ነርኪ ኢኺ እዙይ ንኸይመፅእ ካብኡ እውን ከይትተርፊ ኢለ እየ ኣብ ድርኡ ዝነገርኩኺ እና ንምንታይ ከምኡ ትገብርኒ ኢልዋ ማለት እዩ። ቤቲ እንተኾነት እውን ኣነ ኩሉ ዝግጅተይ ወዲአ ናባኻ ክብገስ ከለኹ እዩ እዚ ኩሉ ገጢሙኒ እና ኣነ ሕዚ እዚ እዩ ገጢሙኒ ኢለ ክናገረካ ኣይክእልን እየ ምክንያቱ ንዓይ ንዓኻን ኣብ ሓደጋ ኢና ዘለና ብፍላይ ከዓኒ ንዓኻ ኣነ ዝኾነ ይኹን በባኻ ዝመፀኒ መስዋእቲ ክኻፍል ደሞ ድልውቲ እየ ስለዚ ንስኻ ግን ኣብ ዝኾነ ይኹን ብዝኾነ ይኹን ነገር ደሞ ክትጉድአኒ ኣይደልን እየ እዚ ንዓኻ ኢለ ዝኸፍለለኹ መስዋእቲ ምዃኑ ደሞ ክትርድአለይ እኒአካ እያኢላቶ ኣሌክስ ግን ብጣዕሚ እዩ ተናዲዱ ኣነ ካባኺ ኣይፅበየን እየ እንትሕር ደኣ ከኣምነኪ ደሊኹ እውን ዝኾንክየ ነገር ንገርኒ ተደኣ ዘየለ ግን ንዓይ ክሻብ ሕጂ እናታለልክኒ ኢኺ ነርኪ ብጣዕሚ እውን ጠሊምክኒ ኢኺ ጠላሚኺ እውን ኣብ ሰብ እውን መዋረዲ ጌርክኒ ኢኺ እና ንስኺ ከምዚ ኣይትመስልኒ ነርኪ ካብ ሕዚ ግን ክረኽበካ ኣነ ዋላ ኣይደልን እየ ኢልዋ ማለት እዩ። ቤት እውን እንተኾነት ሕዚ ውናይ ዝከታተሉኒ ሰባት ኣለው ንዓኻ እውን ብሂወትካ ስለ ዘፈራርሑኒ እየ ከምኡ ገይረ እዚ መጀመርታ ተረድአኒ እመነኒ ኣነ ጠላም ኣይኮንኩን እንትሕር ደኣ ጠላም ኮይነ ወይ ከዓኒ ብተንኮል ቀሪበካ እንትሕር ደኣ ኮይነ ንስኻ ሕያዋይ ሰቢኻ ካሊእ ነገር ምገበርኩም ተወለፅኩልካ ነይረ ግን ከዓኒ ኣነ ንዓኻ ክብል እየ እዚ ቀዳማይ ነገር ክትፈልጠለይ እኒአካ ንንእሽተይ መዓልትታት እውን ኣይንራኸበን ኢና ብቴክስት ብምድዋል ክነዕልል ንኽእል ኢና ተደኣለለ ግን ብኣካል ተራኺብና ኣይንዕልን ኢና ሕዚ እውን ኣብ ጥቓይ ይከታተሉኒ ኣለው ስለዚ ካባኻ ክርሕቕ ኣለኒ እያ ኢላ ኣሌክስ እውን እንተኾነ ብጣዕሚ እዩ ተናዲዱ ንደለኺ ክትገብሪ ትኽእሊ ኢኺ ኣነ እውን ካብ ሕዚ ክረኽበኪ ፍቓደኛ ኣይኮንኩን ክሳዕ ሕዚ ውናይ ንዓኺ ኣሚነ ምሳኺ እናተጓዓዝኩ ዝነበርኩ ብጣዕሚ እዩ ዘጣዕሰኒ ስለዚ ክትከዲ ትኽእሊ ኢኺ ኢልዋ ደጊማ ቤት ደሞ ኣነ እዚ ንዓኻ ስለ ዝሓለኹልካ እምበር ኣነ ክነግረካ ይኽእል እየ እንተነጊረካ ግን ኣብ ሓደጋ ኢኻ ክትወድቕ ኢላቶ ግን ከዓኒ ኣሌክስ ኣቑፅዋ በቃ ክሰምዐኪ ኣይደልን እየ ብቻ ግን ረሓቕለ ኢሉ ብድሕሪ እዚ ግን ናብ ሊሊ እዩ ተርመይ እናበለ ከይዱ ማለት እዩ። ሊሊ ደሞ ስለቲ ኩሉ ዝገበርኩኺ ካብኡ ደሞ ጌጋ መንገዲ ከም ዝነበርኩ ስለ ዝተረድአኒ ብጣዕሚ ይቅርታ ኢልዋ ማለት እዩ። ሊሊ እውን ዘይተፀበየ መልሲ እያ ሂዋቶ ንሱ ደሞ ክሻብ ሕዚ እናለመንኩኻ ኣበይ ነርካ ሕዚ ግን ኣነ እውን ወሲነ እየ ምሳኻ ሂወት ኣየድልየንን እዩ ስለዚ ሃባይ ክትርሕቕ ኣለካ ኣነ እውን ናይ ባዕለይ ሂወት ክጅምር እየ ክትብል እያ መሊሳትሉ ኣሌክስ ብዙሕ እዩ ክልምና ክኢሉ ሊሊ ደሞ ኣብ ውሳነ እያ በፂሓ ኣሌክስ ክምለስ ሊሊ ደሞ ክትውስን ሓደ እዩ ኮይኑ ማለት እዩ። እዚ ከዓኒ ኣብ ዝሓለፈ ሊሊ ብዙሕ ግዜ ነጊራቶ ነይራ እያ ኣሌክስ ግን ክሰምዓ ኣይከኣለን ሕጂ ደሞ ሰብኣይ ክልተ ኣፍቲ ክብል ሞተ ከም ዝበሃል ንሊሊ ገዲፉ ናብ ቤቲ ሕዚ ምስ ወፀቶ ካየርሓቕ ምስ ወለቶ ደሞ ናብ ሊሊ እና ኣሌክስ ብጣዕሚ ተጨኒቑ ኣብ መንጎ እዩ ተሪፉ ዘሎ ማለት እዩ። ካብዚ ይምሓረና ክቡራት ተኸታተልቲ ናይ ሎማዓንቲ ትሕዝተየ እዚኣ እያ ነይራ ክሳብ ካሊእ ትሕዝቶ ዝመፅእ ደሞ ናታትኩም መበረትታዕ ይፈለየኒ እናበልኩ ከምኡ እውን ሃናፂ ርእቶ ተሊኩም ኣብ ቦታ ኮመንት ኣቐሙጥለይ ማለት እዩ። ደጊመ ንደቂ ኣሸንዳ እንኳዕ ኣብፅሕክን ርሑስ ቅንያት ኣሸንዳ ይግበረልክን እናበልኩ ሰናይ መዓልቲ